اكبر نعره التكبير الله اكبر دور حتى امبورتد حكمرانو دور هذا ہمارا بچو دور ہٹا امپورٹڈ حکمرانا پاکستان ہمارا ہے دور ہٹا امپورٹڈ حکمرانا پاکستان ہمارا ہے کون بچائے گا پاکستان عمران خان عمران خان کون بچائے گا پاکستان عمران خان عمران خان زندہ باد زندہ باد زندہ باد بی بی صدر کی بات